ناني دي مزار تي آكي سوني پتر دينا علي اكبر دينا ملي سائن کوئی وین کی تن كده وین کی تن آخری وین تن دعا بابا آخری ماتم جتنے ماتمی کھڑے ہو تو جو نیاز مولا ملي سائن آدھی اے جینو برکے چھکے سال بلے دی رینا اہل یسرب آوے جس نام لکے دی رینا اے چھر چھڑے صلى الله عليه وسلم.